سنڌ جي ثقافت صدين تي محيط آ. سنڌ جي ڌرتي عظيم ڌرتي، صوفين جي ڌرتي، پيار ۽ محبت جي ڌرتي آ. ۽ انهي پيار ۽ محبت جي ڌرتي ۾ جتي قلندر لال شهباز آهي، جتي ڀٽ جو گهوٽ لطيف سرڪار آ، جتي سچل سائين آ، جتي سامي آ، جتي استاد بخاري آ، جتي شيخ اياز آ ۽ جتي اڻ ڳڻيا نانء هن، جن پنهنجي هن ثقافت کي ڳايو، ان جي ذري ذري کي ڳايو. انهن ڳايو ۽ اڄ جي ميڊيا، سنڌ جي ميڊيا، سنڌ ٽي وي انهن جي ڳائڻ کي نڀايو ۽ سنڌ جي ثقافت جو آواز هر هنڌ پهچايو. مون کي فخر آهي ته مان سنڌ ڌرتيء جو ڄائو هان ۽ اسان جي ثقافت جيڪا پوري دنيا ۾ مشهور آهي، جيڪا ايتري قديم آهي، جنهن جو اندازو موهن جي دڙي جي انهن کنڊراتن مان لڳائي سگهجي ٿو ۽ انهي ثقافت کي ڏسي، موهن جي دڙي کي ڏسي، اتان جي ناچڻيء کي ڏسي، اتان جي شهرن جي پڪين نالين کي ڏسي اهو چئي سگهجي ٿو ته سنڌ جي قوم، سنڌ جا ماڻهو ڪيتري پراڻي زماني کان وٺي نه صرف تهذيب يافته هئا پر اهي ماڻهو پختن ذهنن جا مالڪ هئا، زندگيء جي جيئڻ جا رنگ ڍنگ انهن وٽ هئا، نه صرف اهو پر سمبارا کي ڏسي اهو به احساس ٿو ٿئي ته هيء ڌرتي، هن ڌرتيء جا ماڻهو ثقافت، ڪلچر، راڳ روپ ۽ فنون لطيفه سان ڪيترو نه رغبت رکندڙ هئا ۽ ان سان انهن جو ڪيترو نه گهرو لاڳاپو هيو. هن موقعي تي مان به سنڌ جي سڀني ماڻهن کي اها اپيل ڪندس ته اهي سنڌ ٽي ويء سان گڏ هجن، انهن سان گڏجي هن ثقافت جي ڏهاڙي کي ملهائين، پنهنجي ماضيء کي ياد ڪن ۽ پنهنجي حال ۾ پنهنجي ثقافت کي ورجاء وارو عمل ڪندي ايندڙ مستقبل لاء ڪا راهه ڇڏن، ڪو گس ڇڏن. سنڌ جي ثقافت زنده باد، سنڌ جو ڏهاڙو زنده باد.